مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ 9/11 ءِ ویل ءَ ہچ افغانی ہوار نہ بوتگ، افغانستان ءِ جیڑہ ءِ سرا پاکستان نگیگیں جاورانی آماچ ایں۔ اگاں میان استمانی برادری افغانستان ءِ مہلوک ءَ کمک مہ کنت، گڑا دمگ ءَ مزنیں بحرانے ودی بیت۔ چرے بحران ءَ ناشرکار گل نپ چست کت کناں۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر میاں شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءَ گیس ءِ تنگی سرکار ءِ بے پرواہی ءِ سبب ءَ ودی بوتگ۔ سرکار ءِ اے گپ ہم دروگ بوتگ کہ سہب ءُ نیم روچ ءُ شپ ءَ مہلوک ءَ گیس دئیگ بیت۔ مہلوک ءَ پہ ورگ گرادگ ءَ جنجالانی آماچ ایں۔ سرکار ءَ وعدہ کتگ کہ گساں لوگ ءُ مہلوک ءَ سئے وہد ءَ گیس دیگ بیت۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ اگاں افغانستان ءِ مہلوک ءِ کمک کنگ نہ بوت، گڑا انسانی بحران گیش ودی بیت۔ افغانستان ءِ معاشی تباہی ءِ اثرات اے دگہ ملکانی سرا ہم کپاں۔ کسانیں بے پرواہی ءَ تیوگیں دمگ ءَ اثرمند کن۔ افغانستان اے وہد ءَ معاشی ءُ انسانی بحران ءِ آماچ ایں۔ نیب ءِ چیئرمین جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءَ گوشتگ کہ کرپشن ءِ ہلاسی اولی ترجیح ایں، ملک ءُ راج ءِ ارباں کلدار ءِ لوٹ ءُ کنوک ءَ ہچ وڑ ءَ معاف کنگ نہ باں، نیب ءَ گوں یک مردمے ءُ گلے ءَ گوں ہچ وڑیں سیادی نیست۔ نیب ءِ سیادی گوں ایوک ءَ ملک ءَ ایں، نیب وتی فرض ءَ پیلو کنگ ءَ ایں۔ ملک ءِ گران نہادی ءِ تہا روچ پہ روچ گیشی آہانی، یک ہفتگے نیام ءَ وردنی چیزانی نہاد گیشی ءِ ہمراہی ءَ گران بہائی 19 درسد گوستگ۔ ادارہ شماریات ءِ نیمگ ءَ شنگ کتگیں رپورٹ ءَ گوشگ بوتگ کہ اے ہفتگ ءَ ماہے 17,000 کمپنیانی کمائینوکانی واستہ گران بہائی 21 درسد ءَ سر بوتگ۔ 17 چیزانی نہاد ریکارڈ گیشی بوتگ۔ منڈی بہاؤالدین ءَ بس ءَ 16 مردم لگت داتگ، پنچ مردم بیران بوتگ ءُ ہفت ٹپی۔ ٹپی نزیکیں اسپتال ءَ برگ بوتگ ءُ پولیس ءِ رد ءَ بس سیال موڑ ءَ چہ ٹالی ءِ اڈہ ءِ نیمگ ءَ روگ ءَ بوتگ کہ پولیس ءَ مسافر بس گپتگ۔ کوئٹہ ءَ ینگ ڈاکٹرانی او پی ڈیز ءُ آپریشن تھیٹر بائیکاٹ 22می روچ ءَ سر۔ ینگ ڈاکٹرانی زہرشانی سبب ءَ اسپتال ءَ نادراہ جنجالانی آماچ ءَ۔ ڈاکٹرانی گوشگی کہ مئے دزگیری ہمراہ رہا کنگ ءُ آہانی کیس ہلاس کنگ بہ باں۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ ہفت دگہ کرونا ءِ نادراہ بیران، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 357 نوکیں کیس رپورٹ بوتگ۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28,870 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,90,848 مردم اثرمند بوتگ اَنت۔